ما ادا نشتگ، ماہی کشے، مئے پس پیرو نشتگ، پیرو نشتگ، مئے پس ادا پیدا بوتا، پس بھی ہمدا بوتا۔ زند گوں اے زرا، گوں اے دریا ءَ ہمگرنچ انت۔ بوان۔ بوان۔ وانگا راتک، وانگا جستگ ما۔ جست نہ ونت وانگا۔ انا۔ ہر چیز ءَ چہ مالا مال انت۔ بلوچستان ءِ اے ساحل، اے ساحل ءِ پٹی، اے دریا ءِ چول۔ بہت زیادہ یعنی تعاون کرتے ہیں، جو پوچھتے ہیں وہ بتاتے ہیں۔ History maker Balochi. سلام، منا اسحاق خاموش، شرپ مندیں چاروک و گوشداروکاں، ہر جاگہ و ہر ہندا نشتگے دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے۔ مرچی ما یک انچیں جاگہے اتکگیں کہ اے چاریں نیمگا یک ابرمی ندارگے مارا گندگ ءَ کیت۔ اے یک کسانیں میتگے منی کشا، ایشی ءَ گوشاں تاک میتگ۔ اے اورماڑہ ایں۔ او ایشی ءِ تیاب دپا لہتے لوگاں، زیباہیں ندارگے، اے کسانیں کسانیں لانچاں، کسانیں کسانیں میتگاں، کسانیں کسانیں لوگاں۔ اے ادے اے میتگ ءِ نندوکیں مردمانی زند گوں اے زرا، گوں اے دریا ءَ ہمگرنچ ایں۔ اے مردم سہبا پاد کاہاں، اے زرا رواں، کار کناں، گوں وتی اوڈاں، اے کسانیں لانچاں، یداراں، اے رواں ماہیگ گراں، شکار کناں ماہیگاں و پدا کاراں ماہیگاں بہا کناں یا شہرا برنتے۔ ما ادا لہتے واجہ کسے کار کنگا ایں کہ ہمے ماہوراں چنگ و شر کنگا ایں، یکے وتی لانچا موش جنگا ایں، آئی ءَ شر کنگا ایں، ما رویں واجہاں گوں گند و نند کنیں، آہانی ہیال و لیکہاں شمئے دیما کاریں۔ من یقین انت کہ شمارا مئے اے مرچیگیں مراگش دوست بی۔ من و خلیل تگرانی مرچی ہمے ہاترا اتکگ کہ اے میتگاں ما بلوچستان ئیگاں دنیا ءِ کنڈ کنڈا ظاہر بکنیں و شمارا پیش بداریں۔ چاروکاں شما چارگا ئے، ما شمارا اے ندارگاں پیش داریں، اے منظر ءَ پیش داریں، چاریں نیمگا کہ اے وشیں گوات، اے موسم، اے سجہیں چیزاں شما دیست کت کنے۔ بلے مئے چینل ءَ کہ شما چارگا ئے، ایشی ءَ سبسکرائب بکنے، بیل آئیکن ءَ الم بجنے۔ اے سرا لائک بکنے، شیئر بکنے، شمئے منت وار بیں۔ بیائے رویں، گوں واجہاں جست پد کنیں و شمارا دگہ ندارگاں۔ نام کئے؟ رحیم بخش۔ رحیم بخش۔ رحیم بخش، تو چی کنگا ادا؟ ما ادا یدار شر کنگ واجہ۔ اے یدار شر کنگا نو چی انت تو جوڑ کنگا اے؟ ایشاں یدار جوڑ کنگا، ما یدار جنی، پد یدار آپ تو کنی دو سئے ہفتگا تک یدار پد گور شونز نبی، کم کم شونز بی۔ اے مطلب چی گوما جوڑ بوئیں؟ چی آں اے؟ اے موشاں۔ موشاں۔ اے چلاں۔ بلے۔ ایشاں من دونا گرم دیگا، پدا یدار جنی، پدا یدار لچاں، دارا لوڑا، دارا لوڑا میچ کنے۔ اے مطلب ترا چیچو وہدے تو گوں دریا ہمگرنچ ئے؟ ما ہمے سر چست کت ہم دریا توکا۔ سر چست، گڑا شمئے زند مطلب شر گوزگا ایں؟ شکر اللہ پاک، شکر اللہ۔ ترا دگہ برات استے؟ او دو برات منا بھی استے، آؤنا بھی ادھر۔ آ چے کنگا؟ آ بھی ادھر میں ادھر گونے۔ تو ونتا ہے نا؟ ما نہ ونتا ہوا۔ ہچ نہ ونتا؟ ہچ، میں دو اے میتگ ءِ نام چی ایں؟ تاک، تاک۔ تاک۔ جی۔ اے تاک ءَ چچو لوگ با؟ اے تاک ءَ با 35 لوگ با۔ ادا چوشیں مردم ہستیں کہ یا درتکا با ونتگ و درتکا شریں؟ کم میں، باز نہیں۔ باز کم میں۔ جی ہاں۔ اسکول نیست ادا؟ اسکول ہستیں۔ ہاں ہاں۔ او چکا وانے نہ، پنچا دیم پدگی وانت نہ کرتے۔ شما اے صحبا پاد کائے، شمئے اولی کار ہمے بیت کہ دریا؟ دریا، جی، او شپ 3 بجہ پاد کایاں۔ شپ 3 بجہ پاد کائے۔ جی۔ اولی کار چی بی، چی کن؟ شما اور توکا جالا رو ریچا دریا توکا۔ دور رو، چیچو دور شما رو؟ انچو اندازہ رواں گھنٹہ ہی پندا، نیم گھنٹہ ہی پندا، ہمے حساب رواں۔ سجیں روچا گڑا شما ہمودا ئے؟ او انچو 3، 4 گھنٹہ مارا لگی شی توکا۔ چنچو ماہی گرے شما وہدے؟ کم گزارہ بی انچو 8000 ہے، 10000 ہے، برے 5000 ہے، برے 2000 ہے، انچو۔ بلے، بلے۔ اے تاک کہ میتگ ءِ نام ہے، پرچا اے میتگ ءِ نام تاک ہے؟ ما چہ کسانی ءَ چست کرتا، سر پیدا کتا، میں پیساں پیرکاں بھی ہمشی نام تاک ہے۔ یہ جاگہ نا تاک ہے۔ جی، جی، درست وت ما ہوتا ہوں۔ صحیح۔ ادا مردم کایاں، ڈنی مردم تر و تابا کایاں؟ بس باز، سک باز کہتے ہیں، سک باز کے من تو۔ گڑا ادا کہ تر و تابا مردم کایاں، ادا شما مقامی مردم نشتگے، بلوچانی جندے، شمے مردمانی دگہ دکانداری یا دگہ چیزے کنگا ہیں نا؟ دکان کنگا ہیں، دو سے دکان دستے، باز دکان نیستے، ہمیں گزارا کنگا ہیں، وتی ٹائم پاس کنگا۔ گڑا اے ڈنے مردم کایاں، تو دا اے ہمک روچ کایاں ادا؟ ہم روچ نہ، آتوار سرا کایاں۔ آتوار سرا کایاں۔ جی، جی۔ گڑا آ کہ کاہاں ادا اشانی ورگ چرگ واسطہ چوشیں بلوچی وتی ہوٹلے چیزے جوڑ کتا ہے نا؟ او ایشیں ہوٹل بس جوڑ نہ کتا۔ ابھی ارباب جو انہوں کے ہوٹل دا بنے ہیں، آپ اشتا۔ ہاں۔ مزنیں ہوٹلے۔ ہاں۔ ہمودا کہ بنائیں نوکیں برے، اب دیما چی بیزیں، تنگی تک تیار نہیں۔ تئی نام کئے؟ من نام ظہیر۔ اور چی کنگا ہے؟ مارا بوچا بندگا ہے۔ مارا بوچا بندگا ہے۔ آؤ۔ بوچا چی واسطہ بندگا؟ بوچا بندگا کہ سراب بو ماور۔ ہاں؟ سراب بو۔ ماور سراب۔ اے ماور تئی وتی کے تو اڈ کنگا ہے؟ آؤ۔ اے چنچکے گے ماور قیمت چنچکے؟ اے بھائی 600، 700۔ چنچو؟ 600، 700۔ تو ایشی چنچو روچا تیار کنے؟ چی؟ وت چی بنائینگ زانے؟ یکے روچ تیار بنے، ہم آوڑ بنائے، ہم کئی چٹا مانے۔ ہاں؟ چٹا خالی مانے کنتے۔ یہ چون کجا ماہیگ گی؟ پاپلیٹا۔ اسپیتی پاپلیٹ سے آئے؟ ہاں، اسپیتی۔ باز ویور چبی۔ ہاں۔ پاپلیٹ چھ حساب شو سے باز۔ بھائی، 200۔ یک کلو۔ سنگت نام کئے؟ بختیار۔ بختیار چون تو؟ برابر۔ خوش جوڑ ہے۔ تو ہم تاکا نشتے؟ او۔ تو پت پیرو ہم نشتے؟ او۔ تو نی چی کنگا ادا؟ ارے دریا کار ہے، ماورا شر کنگا یا۔ ماورا شر کنے؟ او۔ انی ماورا شر کنے، شپا چہ دریا جنے؟ شپا جنا، روچا بھی رواں۔ شما یکی قسم ماور، یکی قسم ماہی گرے، دگہ دگہ قسم ماہی شما گرے؟ دگہ دگہ قسم ماہی۔ گیشتر کجا ماہی شما گرے؟ گیشتر ہرچ ماہی بھائی رواں، گراں بانگڑا بھائی، لوجر بھائی، پاپلیٹ بھائی۔ پریشان بھائی، کاروبار نہیں، در نہیں، چی نہیں، یعنی 200 کلو ماہی پاپلیٹ شما داتا ہے، اڑا شر نہیں نا۔ انو ماہی نے دریا جن ڈیلا ہے۔ اچھا، دریا جن ڈیلا، ٹرالنگ چونے دا؟ تو نے۔ وانگا ہے؟ وانگا نہ۔ چچو انت؟ سئے پاس کتا یل داتا۔ سئے پاس کو فیل بھی؟ فیل نہ بیتا، یل داتا۔ کماش دریا ہے کارا کاں۔ کماش دریا کا، شما چچو براتے؟ پنچ۔ پنچ براتے۔ آدگہ برات وانگا؟ ہاں۔ ہاں، کسترا؟ پورے روچا دا کار کنے؟ پورے روچا کار کنا، چرے با کار نہ بی، اس کا گردان ترا۔ اے کئی گئے ماہور نو کئی گئے؟ اے ماہور انچو وتی ہیں، ناودا ہیں، ناودا ہیں، انچو وتی ہیں۔ تو تئی زن کماش ناودا ہے؟ نہ، نہ۔ ہاں۔ نہ، تیابت پہ جانشوئی۔ اے داتے کائک گوشی، داتے یدارا۔ شما چی گوشتی؟ ہم ہمیشہ بوٹ بھی کنا، کائک بھی کنا۔ شما راست کائک؟ وترا نے۔ مرچی ما اتکگیں تاکا واجہ من اسحاق خاموش صاحب کہ مرچی منی حالا اے تاک و دیر من نامش کتا، منی فرسٹ ٹائم اے اول چکر من اتکگاں۔ باز خوبصورتیں زیبائیں منظرے ماشاءاللہ، اے دریا، مردم و پدا اے تاک بازار، بہرحال باز پر مسرت، پر زیبا، پر آسیں جاگہے۔ تو واقعی بلوچاں گوشتہ کہ بلوچستان ہر چیزا چہ مالا مال ایں۔ بلوچستان ءِ ساحل، اے ساحل ءِ پٹی، اے دریا ءِ چول، اے دریا ءِ شنزی سبزی، اے کستیں دریا ءِ کور، دریا ءِ کنارہ و تلار، اے کوہانی برزی۔ بہرحال من مرچی باز دا محسوس، وشی محسوس بیگا ایں۔ من باز کستیں اے ڈولیں ندارگ من کستیں بازیں دریا دیستہ، بلے اے ڈولیں ندارگ من سک کم باز دیستہ۔ السلام علیکم۔ السلام۔ چون تو باش جوڑ ئے؟ شکر جوڑ۔ واجہ تئی نام کئے؟ ساحل۔ ساحل؟ آؤ۔ ماشاءاللہ، ساحل ہے، ساحل اپنا نشتے ہیں۔ آؤ۔ تو کجا نشتے؟ جاگہ کجا تے؟ تاک۔ تاک ہمیں بازار نام ہے؟ آؤ۔ شو چہ بنیاد ہم نشتے؟ بنیاد آؤ۔ شو آبادی چچو بی؟ ہم آبادی دریا آبادی۔ نہ، یہ مردم شو باز ہے بازار ہے؟ مردم آؤ، سدے باں۔ شو درو باد مت ہے؟ وتما ناکوزا تروزا کن۔ اچھا، ناکوزا تروزا کے۔ ہاں۔ گڑا شو کار روزگار دامی دریا ہے؟ ہاں، دریا ہے۔ تروے کھے دریا؟ آؤ۔ گڑا چون شو روزگار؟ روزگار کدی آ، کدی نے دریا ہیں، کدی لگی، کدی نہ لگی۔ گیشتر گرما کا لگی؟ گرما کا نہ لگی، گرما زمستان بند۔ گیشتر لگی؟ آؤ، گرما بند ہما۔ گیشتر چی شکار شو، کجا ماہی شکار دا کنے؟ ہما کیکا کنا، ہما پتو کنا، پاپلیٹ۔ پاپلیٹ پتو۔ ہاں۔ پاپلیٹ شما شر نہیں، گڑا پاپلیٹ باز مشہوری ماہی گی دا۔ آؤ۔ گڑا ریٹ ہم باز بی۔ ریٹ باز نہیں، کم۔ کم کہتے ہیں۔ ہاں، 5 کلو ہاں، 6 کلو ہاں۔ چو در روچے یا شپے چطور مثلاً؟ ہم شپا بھی رہوں، روچا بھی رہوں۔ مثلاً شپا رو صبح پتہ کھائے؟ آؤ۔ تو شپے 5 کلو؟ آؤ۔ اس علاوہ دیکھ ماہی پتہ کون کون؟ دیکھ بھائی، لوجر موجر چی گند مندے بھائی۔ اچھا، شمے وڑا دا برنتی سیٹ برنتی۔ ہاں، سیٹ برنتی۔ تو شر شو مطمئن ہے، دریا وردی آؤ، دریا شر رہا۔ لاپا پریشان نہ ہے دن۔ نہ، کدی باں، کدی نہ باں۔ چون شو بازار اسکول ہے نہیں؟ ہاں، اسکول آؤ۔ پنچ تو وانگی؟ پنچ آؤ۔ جنکانی بچکانی؟ دوئیں میں کساں۔ ٹیچر کجا گا شمے؟ ہاں؟ ٹیچر، استاد ہم دے گا؟ ہم دے گا۔ تاک جن دے گا۔ آؤ۔ یہ زمین شما پت پیر کو گپتے گا؟ آؤ، گپتے گا۔ ادا بہائی زمین دیگه رسی نہ رسی؟ ہاں، دیگه نہ رسگا۔ کسی بہا بلوٹی؟ اے نہ، بہا بگا نہیں۔ بہا بگا۔ ادا شما کرا ڈنی مردم مہمان بری بری بی نبی دا؟ مہمان کائیں جو۔ چو دا شپا ہم دا شما کرا آؤ، شپ روچ، شپ روچ کن رواں۔ ہاں، سب کو۔ یہ چی تو جوڑ کن گئے چی؟ یہ موشم۔ یہ موش گوں چیا جوڑ بیشت؟ چی ما موش منا کا پیش بدارے دا کیمرہ؟ کیمرہ یہ چل انتی۔ یہ چی ہے؟ چل چاچو چل۔ چل، بلے۔ ہاں، ہاں۔ یہ چل دا مکس کنا اوڑا جانا۔ جو آپ تا روز اشک نہ بی نا، دار اشک نہ بی۔ دار اشک نہ بی۔ ہاں۔ دار، دار ہاں، چربی نا دار ہے۔ صحیح۔ چا کجا زیرا شما؟ ہاں، شام دا شارا دورا۔ چی چی مکس ایشی توکا؟ ہاں۔ چی چی مکس؟ یہ موش ہے، کانی موش ہے، چل نہ مکس کنا۔ صحیح۔ ایک تو ایشی شما چی گوشے، یدار گوشے۔ یدار گوشے۔ ہاں۔ ادا یدار جوڑ کن، شما وت شا جوڑ کنے یدار؟ نہ، وہ جوڑ نہ کنا۔ ہاں، ہاں۔ لیکن کہیں جوڑ کنا، وت نہ زان جوڑ کنا۔ دار چہ کجا کے؟ دار کراچی چہ، ہما جو کہ بن منڈا چیراں۔ ہاں۔ یہ چیئے کہ اشتر درچکے دار بیشی؟ ہاں۔ چیئے درچکے؟ بیاں چشاں۔ ہاں۔ یہ مساوت دار بنڈا کایاں۔ تو دریا وردی کنے، چہ کسانی ءَ دریا وردی کنے؟ کسانی ءَ چہ، ہو۔ تئی عمر چچو بوتا تو دریا شتے؟ منی عمر شروع کتا دریا شروع۔ کماش گوما، وتی پت گوما شتگے؟ پت گوما شت، ہاں۔ آئی ترا برتا گوں؟ نہ، نہ، پتا لاشتگوں۔ گڑا ترا دریا شروع کسان بوتے، ترا نہ ترستا دریا ہا؟ انا، شوق بوتا۔ شوق بوتا۔ ہاں۔ اولی رندا ترا کماش چے ذمہ داری داتا، چے کار داتا؟ بوان۔ بوان۔ وانگا راتے، وانگا جستا کما۔ جستا نہ وانت وانگا؟ انا۔ ہاں، ہاں۔ شوق باز بوتا، ٹبی ہے، دریا ہے۔ صحیح۔ ہاں، جستا۔ شما انو اوژناگ، مطلب اے کہ تیابا نشتے، شما درست اوژناگ زانے؟ ہاں، درست اوژناگ زانا۔ دریا، اگاں اے دریا توکا خدا مکان لانچی چیزی خراب بی، تو اودا سامان شمارا گون اشی اڈ کنگے واسطہ، شر کنگے واسطہ؟ آ، سامان گونا، پانا گونا، جو اڈ کنن۔ دریا چیرا اگر روگ بی، پیش ما روے؟ دریا چیرا نہ رواں۔ ہاں، ہاں۔ کمو چیرا رواں، بزاں ایشی کہ آپ سبرا ایشی پاٹی ماٹی کیلا ایشی درکے۔ ہاں، ہاں، ہاں۔ ایسا چیزیں جنا، شی موش موشے جنا۔ موش موشے جنا، صحیح، ہاں، آپا بند کنن تی۔ شر واجہ۔ مہربانی واجہ۔ اے واجہ۔ اے واجہ کنڈے لکا ہے، مزدور ہے، غریب واجہ وتی نام گوش۔ ہاں۔ اے نام دلارام۔ تو چی کنے واجہ، اے تیاب دپا ما ترا گندگا ترا؟ میں دا چٹا کشی۔ ہاں، ہاں۔ صدی مدی گری۔ چٹا کش ترا؟ سادہ کش، چٹا کش صدی۔ ہاں۔ روچی باز چٹ کش؟ باز نا۔ روچی چو تقریباً تر روچی آمدنی تبی؟ یک، دو، چار۔ 100۔ ایک نا۔ 100، 200 میڈل۔ چٹ، یک چٹے تر 100 کلدار رسی؟ ہاں۔ ہاں؟ ہاں۔ صحیح۔ شپا تو کجا ہے؟ شپا ادا گساں۔ واجہ ناصر، ما ترا وتی دیوان ءَ وش اتک کنیں۔ جی۔ ما تاک ءِ نام باز اشکتا، باز رندا اشکتا، بلے مرچی مئے سر کپتا تاک ءَ، اے دریا ما چارتا، مارا دریا ءِ کرا تئی نام گوشگ بی کہ بے واجہ کماش، واجہ ناصریں بازار ءَ۔ ما ہمے والا ترا ما جست پرس کنیں۔ جی۔ تو واجہ اے کہ تاک ءَ نشتگ، شما چہ بنیاد ءَ تا پیرکو ہمے بازار نشتگ، چہ دگہ جاگہ اتکگ نشتگ؟ واجہ منی جند پیدا بوتا ادا۔ ہمدا پیدا بوتا۔ پیدا ما ادا بوتو۔ منا ہوشکاں کہ منی پس و پیرک ہمدایا۔ ما نشتگاں، مئے پس و پیرک نشتگاں، ماہی کشی کرتا۔ ماہی۔ ماہی گیری واسطہ ادا نشتگاں کہ مئے بندرگے بوتا، بندرگاہے بوتا۔ ماہی گیری جاگہے۔ و مارا اورماڑ بھی جاگہ ہست، مارا یہ کوہ پشتا بھی جاگہ ہست، یہ کنڈیلک بھی ہست۔ بلے۔ اورماڑ بھی مارا زمین ہست۔ بلے۔ لیکن ما ادا نشتگ، ماہی کشی، مئے پس و پیرک نشتگ، پیرک نشتا۔ مئے پس ادا پیدا بوتا، پس بھی ہمدا بوتا۔ مثلاً ہمیں ٹکر سر، ہمیں زمین، ہمیں ایریا، ہمیں زمین سر۔ اے زمین سر۔ ہمیں زمین سر نشتگ۔ پت و پیرکش با ہمیں زمین سر۔ و شمئے کار دریا کستے؟ مئے کار ہمیں دریا کار ہے۔ اے جاگہ تاک نہ کو گوشاں، ایشی کجا تاک، تاک چنے بلوچی ہم تاکا گوشاں، دریگا گوشاں، اے جاگہ تاک کجا؟ مقصد ایش ہے کہ تاک تو منا جستا ہے، کوئی دیگہ تو بچکے را جست بکرتے، آواں تے جواب دات نہ کو۔ بھائی، لیکن من تی تاک مقصد جواب تر دات کنی۔ بارے۔ تاک مقصد ہمیش ہے بارگ۔ اچھا۔ ہر چی دراچی تاک پتلا ہے نا، بارگ بچار۔ یہ کوہیں۔ اچھا، درچک تاک، یہ دریا تو ہے نا۔ درچک تاک حساب گوشگے نا؟ سمجھ، یہ بارگی وجہ، زمین بارگی وجہ ہے، سمجھ، یہ تاکی سرے نا۔ اچھا، زمین تو زمین بارگی وجہ۔ بارگ تو تاک گوشنت۔ بس تاک گوشنت کہ بارگی کسانے۔ پھر آئی نے میدان، یہ دیما کوہ، ہاں۔ یہ دیما دریا ہے۔ ہاں۔ سرپد بھائی، نو تئی بھی دماغ کارے کسانے۔ میں سمجھے، میں سمجھے۔ بارگی نا۔ اے بازار مردم شما یکی دومی درو بدمتے درآمدی مردم ما وت ما وت درآمدی مردم باز نہیں۔ بلے چو است تا کم کم باز است۔ کم دو بھی بلے باز نہیں، ما دیشت وت ما وت۔ شما وت ما وت۔ ہاں۔ شما، تے جن نکو دریا شت اتکا تے چک؟ ما ہم دریا کرتا، نو من وت کماشوں۔ ہاں۔ یہ دوئیں منی چکاں، یہ منی براس چکیں۔ ہاں۔ نو من یہ دوئیں چک بھی دریا کنگا، ایشی میٹر کرتا، ایشی بھی، من تو چکوں تبا دو۔ 12 پاس کرتا۔ 12 ایشی پاس کرتا۔ تو میٹرک؟ لیکن آ مسترین آئی نہ کرتا۔ اچھا۔ ایشی وقتا اسکول موجود نہیں۔ اچھا، اسکول موجود اسکول موجود نہ بوتا میں کہتا۔ مثلاً اے ماورا وت بندے؟ یہ ماورا ما گرن زر سرا۔ یہ بندگ میں دستا نہ بھائی، مشین ماورا، چینا ماورا۔ شما صرف ہما مچین تا ہما سادے ما کنتے نا، خشا۔ ما یہ سادہ مان کنتے۔ ما سادہ نی جنوک من بران تے پدا بران۔ گڑا نکو انچو وقت تر پوش در پوش در نشتگے تو شر مثلاً تو دریا رو آئے گا تو تی لاپا تو تی خرچہ مطمئن ہے۔ ضرور جی، ما وتی لاپ پیشترا وارتا، ہنو نے مانگا یا ما وہ گٹو۔ ہاں۔ ہنو انچو چیز مانگا ہے، یہ میرا کہنے حکومت ہے، ما سر انچے مانگا ہی آتا، انچو راشن مانگا ہے، انچو تیل مانگا ہے، ہر چیز نام آگے انچو یہ ماور مانگا ہے، یہ ماور بار کی اسے ماشی آپ تا یلو دیں۔ ہاں۔ ہو سکتا ہے یہ نو دریا، انچو چیزیں دریا بھا۔ ہاں۔ اور بھا۔ نو با آدم ریامی پسے ڈوکیا پسے دریا چرا ریام کوئی بھی است نا۔ ہاں۔ نو پسے ما بردا کے چکن تے آ سب رکھے تے چیر شتا۔ بلے۔ اما اگر یہ ماہور ما استعمال ما کرتے، ما شر بوتے تا۔ مارے ماہور بس بے حد زرے ماہور ہیں۔ ماہور آپ دریا بارتے، دریا شا بہشت با، دریا چکے کور چونے۔ کور آپا کاری چون رشت کا؟ بلے۔ دریا ہمیں نمونا رشت انت۔ زور کدی تیابا با، کدی زرا با، کدی یہ دیما با، کدی یہ دیما با۔ دریا شما روے ماہی گرگا یا لانچ یا شورے در گورا دگہ ڈنڈی مشکلات شما نہیں، دگہ ڈنڈی لانچ یا ٹرالر؟ ڈنڈی لانچ جو سندھ میں گجو، سندھ لانچ گجو والا جو والا کھائیں، باقی لانچ میں ہمیں ایریا میں ملک ہی لانچ بس نہیں ہے وہ۔ ہمیں اورماڑو ہے، گوادر ہے۔ دگہ مثلاً دگہ محکمہ فشریز ہستیں، شمارا چو تنگ و ترپ نہ کن، دگہ فشریز مارا تنگ و ترپ نہ، فشری میں انگا مدد کنگا۔ شمئے مدد کنگا۔ میں مدد کمکا کنگا۔ انوشی یہ ٹالر گتے، یہ ٹالر میں جال برتگا، یہ مردان گتا ننگرے جال، ہمیں ٹالر برتگا، شپ بھی کایا۔ شپا کایا۔ ہاں، روچا فشری گشتا، یہ نہیں آیا۔ یہ ٹالر نے آیا گڑا نقصان دریا تو ماہیگا روپا یا چی، چی بیان وجہ ماہی آنچو گرن کہ گوشگ نہ لوٹی۔ شمئے اے کسان و مزن، اے دریا نہ ہو، گشت کجا قسم ماہیگ شما؟ اے مئے دریا، مئے دریا ہرچ ماہی بھی ہو جا۔ گیشتر دریا کہ شما گیشتر بہا بھی یا اے قیمت گیشتر؟ مئے دریا مشکو بھی، مئے پاپلیٹ بھی، مئے دریا مدگ بھی۔ مزن مدگ بھی تھی۔ مزن مدگ بھی، او ما بلوچی ءَ کیکا، انگریزی ءَ لبسٹر، لبسٹر بھی۔ ماشاءاللہ۔ مئے دریا ایش با۔ شما وت لبسٹر شکار کتا، ہاں؟ ما کنگا انت شکار، بلے مئے کرا ہمیں کم ہے۔ ہمیں کم۔ لبسٹر کم ہے۔ انو یہ سیزن کم ہے، موسم ہے سرانگ بھی۔ ہاں۔ انو یہ سیزن لبسٹر کم ہے۔ پس شما وزن سرا دے ہو؟ وزن سرا دے گا انو۔ چیز انو مئے کرا 3000 کلو روگا دے۔ 3000۔ 3000 کلو روگا دے انو۔ لبسٹر۔ مئے کرا ہمدا چست بھی 3000۔ 3000۔ ہاں۔ اور دومی پاپلیٹ شما کرا بھی؟ پاپلیٹ 1500 انو روگا ہے۔ ماشاءاللہ۔ لیکن پاپلیٹ تو یہ جلا بیشتر یہ ماہی را گندے ہری ریٹ ما بوتے ہیں۔ ما انو یہ مانگے لاپ وارت نہ کرتا۔ ہاں۔ ہمیں ریٹ وجہ ما لاپ ورگا۔ زمانگا ماہی سک باز بوتا، بلے ماہی خرید نہ بوتا۔ نہ، بلے ہمیں پاپلیٹ تو شے 1500 یا 1200 دا چست بھی، ہمیں پاپلیٹ کراچی آسان تر قیمت رسی، آ دگہ چیزی بنا۔ 700 رسی، 800 رسی۔ کوالٹی، کوالٹی، کوالٹی۔ ادھر شمئے مزن ہے؟ یہ سئے کوالٹی بھی پاپلیٹ۔ اچھا۔ یک نمبر وہ مئے کرا 500 جست بھی۔ ہاں۔ باقی یک دو نمبر بھی، یک سئے نمبر بھی، کسان مزن بیان ہے۔ اچھا، یک پس ہے، یک مزن ہے، یک کسان ہے، یک شانک ہے۔ یہ ہمیں وڑا ہے نا۔ دگہ نکو سرکار نیمگا شمارا کجا آسراتی در رستہ؟ اسکول، اسپتال، آپ، ٹانکی، بجلی، شین چیز شمارا؟ سرکار نیمگا وجہ مارا یہ آپا کہ ما ورگا، یہ مارا این جی او زیادہ تا۔ این جی اوز، کجا این جی اوز؟ این جی اوز ما نام نزانی چی با، ما کسی این آر سی پی بتا۔ این آر سی پی جو کسی بتا چار تندے جا با۔ ہاں۔ ہمیں این جی اوز والا مارا داتا۔ ایشی موٹر وغیرہ سسٹم در نا، اودا کنکشن ما سے پدا واجہ منظورا گتا، واجہ بھائیانا گتا، ہاں۔ واجہ سکی جانا گتا، ایکسنا چے شما کنکشن، آ اورماڑے لینا کنکشن لگا ہے ہمیشہ۔ اچھا، کنکشن۔ دیکھیں اسکول شمئے بازار؟ اسکول میں ہستے اودا، بلے میں اسکول نو سک سستے انچے کہ انچو اسکول کسانے۔ ہنچو بچا اسکول کپتا کوہانے تو ڈری، ڈرگ سرا زاگ تو بھروسہ یہ ٹائم آتے تو اسکول ڈر رہتے زاگ دورا گرم سرا نشتگا۔ ہاں۔ اچھا، شمئے، 60 70 زاگ با، اسکول 30 زاگا گیشتر نداری۔ نداری۔ زاگ سجے جنک گرم سرا۔ بچکان یکیں اسکول، بچک نا؟ کجا یکیں جاگہ میں وانگا۔ میں ٹیچر بدا، میں وتی ذاتی مردمی۔ ہم دمی بازار ہے۔ ہمیں بازار ہے، یہ پشتا بس میں وتی ذاتی مردمی۔ مردمی، اندر ہوت کے۔ اچھا، نکو دگہ ابرشیں کہ شمئے گیشتر خاندان شما درو ہمدا شو سیر سانگ، شو پروگرام، دگہ شو چکا جیک، شو نا، ما دگہ در و دورا نہ کرتا۔ نہ کرتا۔ نہ کرتا۔ گیشتر ما وتی ہمدا لین، وت ما وتا سانگ، سور، وت ما وتا کرتا۔ وت ما وتا کرتا۔ و سانگ و سورانی حوالہ شو دگہ پروگرام، چہ باز جکر بلوچی پروگرام کنن، لہتے پہلوان خیر جا، لہتے شے پر جا، لہتے دگہ دمال جا، ایک شوے کر ہست؟ میں وتی غریبی مریبی ہستے، ما چنگو سروزے، سازے، مازے، ایشے کنن، وتی من نہ کنن۔ ماشاءاللہ۔ ہاں۔ ترا کوان چہ شعر چیزی یاد کسی؟ من آ شعر، میں شعر، اے شعر ترا یاد نہیں؟ شعر، شعر تعلیم نہیں، تعلیم، تعلیم۔ پدا جست مارو لے کہ میں تو اے سروز چہ کجا و کئی کرا سکتا؟ پہلا ناکو کرا ہوتی ہے، گڑا پہ استاد داشتا ما۔ استاد کے بیتی؟ پیروز۔ پیروز، پیروز، یک پیروز دونلی۔ دونلی نہ بیتا۔ ہاں۔ سروز والا بیتا۔ کجا؟ تاکا۔ ہم دے تاکے مردمے بیتا؟ او۔ استاد است و سلامت انتی؟ نے وفات بیتا۔ تو ای تارانی بارہ سرپدے، ای تاران چی چی کجا، تارا چی کجا؟ زیل کجامیں، بام کجامیں؟ کمیں زانی۔ کجامیں، زیل کجامیں تو؟ ای زیل ایشیں۔ اچھا، بام؟ بام ایشیں۔ اچھا، ایشیں۔ ٹیپ ایشیں۔ اچھا۔ باقی تو چہ تاکا علاوہ دگہ چوشیں پہلوانانی کرا شتگے، سرود آنکہ پہلوانی کتا تو سرود جتا؟ چوشیں کمو باز شتگو۔ کئی کرا شتگے؟ یہ کریم بخش نام پسنی والا ہے۔ اچھا، یہ شعر جتا تو سروز جتا؟ ہاں، بھی سروز یہ بوتا، ہمارے پاس سروز جتا گو۔ مثلاً دگہ بلاہیں پہلوان بیتگاں تو کہ پہلوان مزار ابراہیم بیتا یا کہ پہلوان صالح ہیں یا کہ کوہنیں بیتگاں تو چوشن تی ورا ننشتگے ہم سروز؟ ایشاں کرا نشتگو۔ ایشاں کرا نشتگے۔ نشتگو۔ اور تو وتی سروز ءَ دگہ وتی کستریں چکیا براتیا ایشاں ہیل داتا، عادت داتا کہ آ ہم بسکاں چہ تو بعد بے حال مبی سروز؟ تنگا منا، آ منا وت شوق بھی سکاں۔ اچھا، شوق چکاں تی کرنے۔ ہاں۔ واجہ اللہ، میں یک دگہ جستے گوں تو ایشی کہ تو سروز جنگا ابید دگہ چی کار کنے؟ روزگار چی تئی؟ دریا کار کنے۔ دریا کار کنے۔ تو اے اولی رندا ترا یاد ہے کہ سروزا گوں تئی مہر کدی بندات بوتا گوں سروزا؟ سروزا با دیر ہے منا۔ چی چی وہد ہے؟ اٹو برو در نیاتگ مزرتا جرا۔ تو بہا زرتا سروز؟ بہا زرتا۔ کجا زرتا؟ اولی سروز کجا بہا؟ ادا کنڈلک مردی نام بوتا شربت مامائی کرا۔ چیچو از بہا زرتا؟ مو زرتا 4000 وت۔ 4000۔ انو سروز قیمت چنچو بیتا؟ انو با شرن سروز 20000 گوشگا۔ 20000۔ اے تمبورا ہم تئی وتی؟ وتی، ہاں۔ تو مشکتا کہ تاک میتگا کہ ما نشتگیں، اے تاک میتگ توکا ہم مرچی ما واجہ ناصر ءِ دیوانا نشتگیں، آئی ءِ مہروانی ہے کہ آئی ءَ ترا یاد کتا لوٹائینتا، آئی ءِ زہگانی ما منتا گرے۔ تو ادا میتگ توکا چوشیں دیوان مجلس پروگرام باں؟ چونیں پروگرام؟ باں ٹیم سرا باں۔ گواتی ہے تو من اشکتگ کہ تو گواتیانی گوما تو ہاں۔ سروز جنئے چے کنے، یک چونیں نوعیت ءِ گواتی بنت، تو چونیں ساز جنئے؟ گواتی شیکی دمالی دگہ کہ شیکیں۔ دگہ شیکی لوٹی؟ لوٹی۔ تو دمال جنئے۔ ہاں۔ تو باز چو بی کہ مست باں، باز وقت جنگ و پروشگ الگ اچانک اناگت تئی بینجو اے سروز تار سست۔ ہاں، سست۔ آ چون بی؟ ہم، رما شیک داری۔ شیک داری، ہاں۔ داری۔ باز وقت جنگ ہم کناں۔ ہاں۔ چوشیں قصہ ترا یاد ہے کہ یک مردمے مست بوتا و تو آئی ءَ کسے مردمانی گوما جنگ و جدل کتا، مڑتا گوں چی؟ نہ، نہ مڑتا گوں۔ نہ مڑتا گوں۔ جنگ۔ گڑا اے کہ اے ٹیم با اے مست باں، اے پدا وتی گپاں گوشاں، شنی نادراہی ءِ بیماری در کے پدا؟ ہمیں شیک گوشی۔ شیک گوشی۔ شیک گوشی۔ کجا کجا گیشتر ترا براں؟ من اورماڑ اشتگوں، یا جنگل اشتگوں۔ ہاں۔ کلمت پاسو اشتگوں۔ ایشاں گڑا تئی موبائل نمبر و چیز گون انت، ترا فون کناں؟ ہاں۔ ہاں۔ تو ایش دمال دیگر روے، اودا گڑا مردم ترا یا تئی پشدردیا مزے چیزی ترا دیاں؟ دیاں۔ صحیح۔ دمال واسطہ چی چیز ضرورت ہے؟ تمبورگیں، سروزیں دگہ؟ طبلہ۔ طبلہ ضروری ہے۔ ہاں۔ اے ٹیما کمی نادراہ کاراں، شما روے اودا، اے نادراہ کیفیت یا حالت چی انچو سارے مردم وڑا ہیں؟ سارے مردم وڑا ہیں۔ باز وقت چو بی کہ شما جنگا ہے، ساز مست بوگے، کہ آ دیما مست بی، کہ دیما مست بی، کہ آ دیما مست بی۔ آؤ۔ چو ہم بی؟ ابھی۔ گڑا ایشانی سجینان گرودار شیخ کا؟ شیخ کا۔ ادا شیخ کا ہیں ادا، ادا مگا؟ ادا ایک دوشیا کسے کہ دلبوش ہے کہ نبی داد۔ ایک دلبود، ایک نبی داد شیخ۔ آؤ۔ اچھا، شیخ وتی فیس ہی ہستے؟ آؤ۔ ہاں۔ ہاں۔ چنچو تقریباً یک نادراہی واسطہ؟ یہ بلے نادراہی اچھا ٹائم بھی ہے۔ مردم اچھا۔ ہاں۔ بلے۔ گڑا اے میتگ توکا شمے کرا دگہ سور شادہی و مراگش دگہ دیوان من ترا ہم براں ہودا؟ براں ہاں۔ ہاں۔ کسانے نہ براں، مزنے نہ براں، دگہ تو کارا۔ چونیں سازاں گیشتر جنن؟ تو جا دل پہ مدکا بندے نا؟ ہاں۔ کلبرا ہورے بگواری نا؟ ہاں۔ تو دل پہ مدکا ہوں منی لا زانے، زانے، زانے۔ ہاں۔ دگہ، ہاں۔ اور زہیروکاں تو چیچو زہیروک دگہ زانے؟ زہیروک نام زانے؟ کاں زہیروک نام نہ زانے۔ انچو نا، انچو جنے۔ جنے، ہاں۔ بارے تو چو زہیروک اس تمبور میں انچو شے سرا تا زہیروک بارے بجا۔ واہ، واہ۔ منتوار آں تئی۔ میں ہوں عباس خان، ہم ہیں کراچی سے اور وہاں پر ہم یونیورسٹی آف کراچی۔ یہ میرے ساتھ میرا نام زین ہے اور ہم کراچی یونیورسٹی میں ایم فل کے اسٹوڈنٹس ہیں۔ اور یہاں ہم برڈز پر ریسرچ کے پرپس کے لیے آئے ہیں۔ اچھا، تو یہ فرسٹ ٹائم یہاں؟ نہیں، ہم یہاں ایکچولی ایوری منتھ آتے ہیں، صحیح۔ کیونکہ ہم نے اوور آل ایئرس کا سالانہ ڈیٹا لینا ہوتا ہے، تو اسی لیے یہ ہمارا آلموسٹ ساتواں چکر ہے۔ ہم یہاں آتے ہیں اور ڈفرینٹ منتھس کے اندر ڈفرینٹ برڈز کی پاپولیشن کو آبزرو کرتے ہیں اور یہ نوٹ کرتے ہیں کہ آیا پچھلے منتھس جو جو اسپیشیز ہم نے دیکھی ہیں، وہ اس منتھ ہمیں ملی ہیں یا نہیں ملی۔ اگر نہیں ملی تو اس کی ہم ریزنس تلاش کرتے ہیں کہ کوئی پرابلمس تو نہیں ہے، کوئی ایشوز تو نہیں ہے، تو اس پرپس کے لیے ہم یہاں آتے ہیں۔ نہیں، اگر بالفرض آپ لوگوں کو اس طرح کے ایشو کوئی نظر آ جائے، جس طرح مطلب یہ جو ساحلی پٹی ہے، ہم دیکھ رہے ہیں کہ لوگ آتے ہیں یہاں، مطلب کھانا پھینکتے ہیں، زہریلی چیزیں، ظاہر سی بات ہے یہ سمندری حیات کو بھی نقصان پہنچنے کا خطرہ ہے۔ تو اس کے لیے آپ لوگ کوئی مطلب as a student, as a researcher, آپ لوگوں کو آگاہی دیتے ہیں کہ کیا ایگزیکٹلی، کہنا چاہ رہے ہیں؟ کس طرح، ایگزیکٹلی۔ کس طرح؟ ہمارے ایکچولی بہت سارے ریلیٹیوز میڈیا سے بلانگ کرتے ہیں اور ہمارے بہت سے ریلیٹیو WWF Pakistan کا جو ادارہ ہے، وہاں پر بہت اچھی پوسٹ پر ہے۔ تو ہم یہاں ایکچولی جو بھی ڈیٹا کلیکٹ کرتے ہیں، ہم ان کو پہلے اگر ہم دیکھتے ہیں کہ کوئی تھریٹس ہیں یا کوئی پولوشن ہے یا کوئی بھی ایسی چیز ہے، اینتھروپوجینک ایکٹیویٹیز، آپ نے کہا لوگ آتے ہیں، گند کرتے ہیں، ڈمپنگ کرتے ہیں، چلے جاتے ہیں، تو یہ چیزیں ہم ایکچولی انہیں دکھاتے ہیں۔ اور سب سے بڑی بات دیکھیں، اللہ نے ہمیں یہ بات، طاقت تو دی ہے کہ ٹھیک ہے، اگر ہم ہاتھ سے کسی کو نہ روک پائیں، لیکن ہم اپنے الفاظ سے، اپنے اعمال سے لوگوں کو بتا سکتے ہیں کہ دیکھیے، یہاں آپ نہ آئیے، یا وہ اگر نہ سمجھے تو ہم میڈیا پر اس چیز کو ہائی لائٹ کر سکتے ہیں تاکہ جو ادارے ہیں، جو اس سے ریلیٹڈ لوگ ہیں، وہ یہاں آئیں اور کچھ اقدامات کریں اس حوالے سے۔ اچھا سر، آپ سے یہ پوچھتے ہیں کہ یہ آپ لوگ اس علاقے میں آتے رہتے ہیں تو لوگوں کا جو رویہ ہے، لوگوں کا مزاج ہے، یہ علاقہ ہے، موسم کے حوالے سے کیسا لگتا ہے آپ لوگوں کو؟ کیسا یہاں کے لوگ جو ہے، جو لوکل پیپل ہے، بہت زیادہ یعنی کہ تعاون کرتے ہیں، جو پوچھتے ہیں وہ بتاتے ہیں، اور جہاں پر یعنی کہ ہمارا ایکسیس نہیں ہو پاتا تو یہ کہ ہماری ساتھ ہی چلتے ہیں، اور یعنی کہ کافی زیادہ کوآرڈینیشن ہے ان کا۔ اور اگر ڈمپنگ کی بات کریں، پولوشن کی بات کریں، تو کچھ چیز ایسی ہیں جو ان کو نہیں پتہ، ان کو نہیں پتہ، یعنی کہ وہ انٹینشنلی نہیں کرتے، لیکن ہو جاتے ان سے، پولوشن ہو جاتا ہے۔ اس میں میں تھوڑا ایڈ کروں گا، بہت ساری چیزیں ایسی دیکھیں، یہ ایریا ایسا ہے کہ جہاں زیادہ تر لوگ اردو بھی نہیں انڈرسٹینڈ کر پاتے۔ جی۔ تو موسٹلی جو لوکلز ہیں، وہ ہمیں اس لیے کافی ہیلپ کرتے ہیں کہ وہ ہماری لینگویج سمجھ کر باقی کی جو لوور کلاس لوگ ہیں، ان تک ایٹ لیسٹ ہماری بات پہنچاتے ہیں، تو ان سے ہمیں بہت بڑا فائدہ ہے۔ سیکنڈلی، دیکھیں، ایک بات میں کہنا چاہوں گا کہ لوگوں کا یہ ماننا ہے کہ بلوچستان کا جب نام سنا جاتا ہے تو ایک، you know, الگ سے لوگ کہتے ہیں کہ پتہ نہیں کیسا علاقہ ہے دہشت گردی والا کانسیپٹ ہمارے لیکن آپ یقین جانیں، ہم پورا سال یہاں آئے ہیں اور پورا سال ہم نے یہاں سروے کیے ہیں۔ جتنا سکون اور جتنا کمفرٹیبل ہم یہاں فیل کرتے ہیں، ہم اپنے گھر میں بھی نہیں کرتے۔ یہ میں بہت بڑی بات کر رہا ہوں، لیکن یہ ریئلٹی ہے کہ یہاں کے لوگ اور یہاں کا ماحول بالکل محفوظ اور لوکلز کا تعلق جو ہے نا، وہ کوآرڈینیشن بہت ہے ہمارے ساتھ۔ وہ تعاون جو ہے ان کا گھمانے کا، وہ یعنی کہ وہ جگہ بتانے کا کہ وہ جگہ آپ کے لیے زیادہ امپورٹنٹ ہو سکتا ہے، وہ جگہ، وہ یعنی کہ روک تھام بھی نہیں ہے وہاں پر کچھ۔ بہت اچھے لوگ ہیں اور کافی اچھا لگا۔ کبھی مطلب بلوچی سیکھنے کی بھی کوشش کرتے، کچھ سیکھا ہے؟ نہیں، ہمارے پاس کچھ ایکسپرٹس، کچھ سائنٹسٹ ہیں جو بلوچ ہوتے ہیں۔ صحیح۔ لیکن آپ لوگوں نے خود مطلب کوشش نہیں کی ہے، جیسے بالکل، جیسے کہ وش آتکے، یہ ہم نے سنا ہے۔ ایکچولی یہاں ہمارے ساتھ جو ہمارے پروفیسرز ہیں، ان میں ایک GDA کا اسسٹنٹ ڈائریکٹر ہے، عبدالرحیم بلوچ۔ یس، بالکل، بالکل۔ آپ جانتے ہوں گے، وہ بھی ہمارے ساتھ آئے ہوئے ہیں۔ تو ہم انہی کے ساتھ آئے ہیں اور ان کے ساتھ ہمارے سپروائزر ہیں ڈاکٹر کریم گبول، وہ بھی بلوچ ہیں۔ اور بلوچی کے کچھ ورڈز، ڈیفینیٹ سی بات ہے، ہم سیکھتے ہیں۔ یہاں جب انسان کسی نئے انوائرمنٹ میں آتا ہے تو بہت کچھ سیکھتا ہے، تو ہم بھی سیکھ رہے ہیں۔ انشاءاللہ گزرتے وقت کے ساتھ اور سیکھیں گے۔ اچھی لینگویج ہے۔ انشاءاللہ۔ Thank you brother, thank you. شرپندیں چاروک ءُ گوشداروکاں، شمئے مئے مرچیگیں دیوان چارت کہ ما تاک میتگا ادا اتکگ اتیں، تاک ءِ ماہیگیراں گوں گند ءُ نند کت، شمارا اے تیاب پیش داشت، اے وشیں میتگ ءِ ندارگ پیش داشت، اے میتگ ءِ شرفمندیں، مہرداروکیں مردم، بلوچیں مردمانی گپ ءُ تران شما اشکتاں، واجہ ناصر ءِ گپ ءُ تران شما اشکتاں کہ یک بزرگے، میتگ ءِ کماشے، سروکے، تجربہ کاریں مردمے، مہر دیوکیں مردمے۔ ما اے میتگ ءَ اتکگیں، انچو لگی دل نوشی کہ پاد بیا، بلے شرپمنداں مئے وہد ءُ پاس ہمدا آسر بوگا ایں۔ تا آؤکیں وہدے ءَ مارا موکل بدئیت۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، سلامت بات ات۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔